كورحاو حدا عوي ساينساو حق كنغركا سحبت مرجع عمرخا زيكونس وسان نايتي اوش تغازلو سنيوتاوي لابراتوريو استحسبو او حدا كافي كوفيلكا كلغا بغونخا حنت غوال تحلف نسا مسخا من ما يتزاربتن نسخا دما ገጻውካ በጉባ አይራኻየን ግን ከዓ ካባ በስውር ዝወጽ ዘሎ ፍሉይ ሽታ ወይ ድማ ዘይራ ኃይሊ ነው ምርኻ በሃንደበት የናውጾ ልብኻ ይሃርመሎ ውሽጣው ስምዒትካ ይበራበርሎ ኣብ ውሽጥኻ ድማ ሓደ ዓይነት ሓያል ዝስሕብ ኃይሊ ተፈጢሮሎ ድሕሪ ትስሕበት ቆላ ኃይልካ ምስራኻያ ምናልባት ጽበቱ ስለ ዝኾነት ወይ ድማ ቁመና መራኽ ስለ ዝኾነዩ ትብል ትኸውን እቲ ሓቂ ግን ካብ መልክዕኩም ነገርን ላዕሊ ዝዓመቆዩ እዚ ስውር ኃይሊ እዚ ስነ ህይወታዊ ስሕበት ይበሃል ሎሚ ኣብ አንድሮሜዳ ማይንድ ነቶም በዓይን ዘይራዩ ብሽታ ጥራሕ ኣቢሎ መልእኽቲ ዝሰዱ ናይ ስሕበት ኬሚካላት ስለምንታይ እዩ ሽታ ጓል ኣንስተይቲ ካብ ቃላታ ንላዕሊ ሓቂ ዝዛረብ ንስኻኸ ከም ወዲ ተባዕታይ መጠን ነዚ ምስጢር ዝፈሊጥካ ብኸመይ ንግስትኻ ክትገብራ ኣለካ ዝውሉ ንስሕበት ፍረ ዘዕድሙ ሳይንሳዊ ሓቅታት ክንሪና كسكا موداتا فيديونا مساي صنع اوز عود زي كنوردو زلنا قداماي ነገር ፌርሞናት እዩ ፌርሞናት ማለት ፍሉያት ሆርሞናት ኮይኖም ካብ አካላትና ብርሃስ እስትንፋስ ፈሳስ ነገራትና ቢሎም ናወፃ ዝፈነው በዓይን ዘይራዩ ማሕበራዊ መልእኽተኛታት እዮም ከም ኩሎም እንስሳታት ደግ ሰባት እውን እዚ ዘይረአ ኬሚካላዊ ቋንቋ ኣለዎም ኣብ 1995 ዓመተ ምህረት ፈረንጂ ክላውስ ዊቴኪንድ ዝተባሃለ ስዊዘርላንዳዊ ተመራማሪ ሓደ ዝገርም ፈተነ ኣካይዱ ነይሩ ንሱ ድማ ናይ ርሃፅ ቲሸርት መጽናዕቲ ይበሃል ንብዙሓት ደቂ ተባዕትዮ ንኽልተ መዓልቲ ሙሉእ ሓደ ዓይነት ናይ ጡት ቲሸርት ክኽደኑ ኣዚዝዎም እቶም ደቂ ተባዕትዮ ድማ ኣብ ክልተ መዓልቲ ሽታ ዘለዎም ሳሙና ሽቶ ወይ ድማ ሽጋራን መስተን ንኸይጥቀሙ ተኸልከሉ ዕላምኡ እቲ ተፈጥሮኣዊ ኣካላዊ ፌርሞናት ሽቶኦም ጥራይ ንኽወፅእ እዩ ድሕሪኡ እቶም ብርሃፅ ዝረስሑ ቲሸርታት ኣብ ፍሉያት ሳጹናት ተዓሸጉ ቀፂሉ ድማ ደቂ ኣንስትዮ መጽየን ነቶም ሳጹናት ብምኽፋት ሽታ ናይቶም ቲሸርታት ከሸትኦም ተገበረ ውፅኢቱ ድማ ንኩሎም ተመራመርቲ ዘስንብድ ነይሩ ደቂ ኣንስትዮ ነቶም ካብኣቶም ፍጹም ዝተፈለየ ሜጀር ሂስቶኮምፓቲቢሊቲ ኮምፕሌክስ ወይ ድማ ናይ ምክልኻል ዓቕሚ ጅን ዘለዎም ኣወዳት ቲሸርት እየን መራኺ ሽታ ኣለዎ ኢለን መሪፀን ሜጀር ሂስቶኮምፓቲቢሊቲ ኮምፕሌክስ ማለት አካላትና ሕማም ንምክልኻል ዝጥቀመሉ ናይ ጂን መፍለይ ስርዓት እዩ ስለምንታይ ተፈጥሮ ከምዚ ገይራቶ እቲ ምኽንያት ንጹር እዩ ተፈጥሮ እቶም ጽባሕ ዝውለዱ ደቅና ዝሓየለ ናይ ሕማም ምክልኻል ዓቕሚ ንክህልዎም ካባና ፍጹም ዝተፈለየን ዘይመሳሰልን ናይ ምክልኻል ጂን ዘለዎ ሰብ ንክንመርጽ ብስውር ሽታ ኣቢላ ትእዝዘና ኣላ ክልተ ተመሳሰሊ ናይ ሕማም ምክልኻል ጂን ዘለዎም ሰባት انت تمرعهم زولدو قلعو نحماما تغلعت እዮም እዚ ማለት ኩርሓው ሓንቲ ጓል በኣኻ ክትሰሓብ ከላ ወምራ ብስውር እዚ ሰብኣይ እዚ ንደቀይ ዝኸውን ዝሓየለ ውህደት ጅን ኣለዎ ዝብል ምልክት የንብብ ኣሎ ንስኻ ድማ ተፈጥራዊ ጥዕናኻ ክትሕሉ ከለኻ እዚ ኬሚካላዊ ምልክት ብዝለዓለ ሓይሊ ይሰርሕ እዩ ሓደ ወዲ ክፈልጦ ዘለዎ ዓብዪ ሚስጥር ሓንቲ ጓል ናባኻ ክትሰሓብ ከላ ኣብ ውሽጢ ወምራ ሰለስተ ቀንዲ ኬሚካላት ብበዝሒ ይልቀቑ እዮም እዞም ኬሚካላት እዚኦም ድማ ነቲ ፍቕሪ እንብሎ ስምዒት ብደረጃ ባዮሎጂ ይቆጻጸርዎ ቀዳማይ ዶፓሚን እዚ ናይ ሃደን ኬሚካል እዩ ሓደ ሰብ ሓድሽ መራኺ ነገር ንምርካብ ሃንቀው ክብል ከሎ ኣእምሮ ብበዝሒ ዝለቆ እዩ ንሱ እዩ ነቲ ህንጥየትን ድቃስ ምሳንን ዝፈጥር ሓንቲ ጓል በኣኻ ድቃስ ክሳብ እትስእን ክትሓስብ ከላ ዶፓሚን ኣብ ውሽጣ ይትኮሰሎ ማለት እዩ ካልኣይ ኦክሲቶሲን እዚ ናይ ምትእስሳር ሆርሞን ይበሃል ብፍላይ ሓደ ሰብኣይ ንሓንቲ ጓል ክትንክፋ ወይ ድማ ብእምነት ክቐርባ ከሎ ኣብ ውሽጣ እምነት ጽኑዕ ሰላምን ድሕነትን ዝፈጥር ኬሚካል እዩ ደቂ ኣንስትዮ ብተፈጥረን ድሕንነት ስለ ዝደልያ እዚ ሆርሞን እዚ ናባኻ ክጣበቓ ይገብረን ሳልሳይ ቫዞፕሬሲን እዚ ሆርሞን እዚ ኣብ መንጎ መጻምድቲ ስምዒታዊ ምትእስሳርን ተኣማንነትን ንክህሉ ዝሕግዝ እዩ ሓደ ሰብ ምስ መጻምድቱ ንነዊሕ ግዜ ተኣማኒ ኮይኑ ንኽነብር ውሽጣዊ ድራኸ ይፈጥር እዚ ናይ ወዲ ተባዕታይ ኬሚካላዊ ስሕበት ዝበላሸወሉ መንገዲ ሓደ ሰብኣይ እኹል ድቃስ ክስእን ከሎ ንስሕበት ዘድል ተባዕታይ ሆርሞን ብልዑል መጠን ይቕንስ ብኣንጻሩ ድማ ናይ ጭንቀት ሆርሞን ኮርቲዞል ይውስኽ እዚ ምስ ዝኸውን እቲ ካብ ኣካልካ ዝወፅእ ፌርሞናት ድኹም ዝተጨነቐ ብሕማም ተጻዕነ ዝብል ስውር ኬሚካላዊ መልእኽቲ ስለ ዝሰድድ እታ ጓል ንኣኻ ዘለዋ ስሕበት ብሃንደበት ይደቅም
حكينا السحبت كاوشتا ورقاعتن صبو ناي دقاس طعنان يو زمنچو فلوت صحاف روبوت جرين كمزولو سيداكشن ويدما مسحاب مالت حدا سب بحيلي كويكونس بسور سنو لبناوي أكلاون كيميكالاون استراتيجيات تطعيمكا نايت كاليسا وشتا ودليت وعمرن سمعيتن مكوصار مالتيو شتا دما كابتوم زعاوين قطاوين ناي سحبت ويدما سيداكشن مسارحتات حدايو مغنياتو شتا كم كالات ويدما ملكع بناي لجيوكن حساب المساوليتات أي حلفن شتا بغضتا نابت ناي سمعيتن تذكرون مقامات زغاني ناي عمرنا كفل سلسخيد نقول من دغاسيريو زاعتو انتخونا جن أبز زمن حدا عوي مساودي له لعلع عغن حيالاتن سو سرح من شتتات متكام نتحقن يتفترى في هرموناتنا يشفن أيو حدا مراخ سواي شتو نصور تفترون مسنا يبعلو أكلاو كمستر زسمع معن خون له حزد ما حدا ودك فلتو زلو آزي أقداسي ساينساو مستر كنغركا حانتو قال مدحينيت مكالا خالتنسي اتوسط انتخوينا اتناي شتا مرجع مولو بمولو إيقالابتيو مغنياتو نايتنس مكالا كنين نا أكلا أبكم نايتنس كونتات سلزوتوا مساء بجينز مساسلن سمع دحنات زبان سوايك تمارس يدرغا إذن مالت كعا حانت قوال مدحينت وسدت كلا زمرتو سواي صباح حدار حزانة مدحين دو مسبلتو تفتراو أكلاو سحبتاك غيري خليو بزي مغنيات ما اتكادم زنبر السحبت كمز داخمة ويدما كمز تأفاك سمعي خليو نسخاو كم ودي نزي سنيوتاو مستر ترديخا كتقوع زلكا نزي كيميكالاو حيل المتكام زوم تغوراو سقومتات أتكبر قداماي تعيناخا هنس صبو تمكا سبورت سرع كاوخا زوز فيرمانات نايوشتاو تعيناخا مغلسيو أكلات كاتعيك خوون كالو اتكاوخا زوز تبعتاي حيلي دكنستيو بصور كم الصحابة يزقبر كالاي چنكت كاتواتازر دعول چنكت نسحبت كازغات المرزيو مديتيشن ويدما أومرا مرققع بمقبارن أخول دكاس بموسادن نومرها عرفو سالساي سنه هيوتا مسممع فتر مسحان تقال قروا كوين كان نوح جزيه بهدات كتسارب كلغا ترتا لبوخمن اتنافف ساخمن ببور قسما معلو ازي دما امنغوخم سمعتا متسارن كيميكالاوي قربتن يفتر رابعي مستر فومورونازال اورغان توزازر اوشتا فنجانا فيرمونات مرميرو ناومر صور ملخت السدد فولي أكللو إذا أكل دما فومورونازال أورغان تبهالي فلت سلازي سريت كحلو جن كعا نتتفتراو تابعتاي شتاخاز شفن حيا الكيميكالاو شتتات أي تبزح كورحاو سحبت مرجعو مرخازي كونس كيميكالاوي قورا ملسيو حادي سواي نروس واقا كهبن تعينو كحلون كالو اتكاو زوات سنيوتاو حيلي بزيك ألاتنا عالم يسحبيو أكلاتو حقي زارويوم شتو دما ميستري نجر ازوم ساينساو مخرطات بمتقبار كلن اوالز دوليو سواي يكون ازي اندروميدا ماينديو نوسكم فلتو هيوتكم دما ترغم يالو فيديونا انتفتيكمو لايك شير سبسكرايب بمقبار بيتسب اندروميدا مايند كونو